عزیزانو اللہ دمر غیرتی باچا دے تو خو محمدی زوانے تا محمدی بڑائی تا محمدی سپنگرئی تا محمدی لوری تا محمدی خورے تا محمدی مورے تا اللہ دیر لوی شان در کڑے دے زماد موسیٰ علیہ السلام پا قوم باندے قاد سالی دالا باران ادرے دو گورا عذاب پا قسم شکلونو باندے باران ادرے دو موسیٰ علیہ السلام تا قوم راگے بنی اسرائیل اے نبی تا دخدے پیغمبرے منگ دے امتحان قابل نیو اللہ تا اوائے چی باران اوڑئی اللہ تا اوائے چی باران اوڑئی اللہ جل جلالہ بورتویل بار تا اوزی توبہ اباسی بار لار شئی یا رسیبا اللہ پل بندے سر جوڑا کہ سنگا انداز سر اس کی ٹول خلق لار نو خدایا وائرس ختم کی ٹولے آمین یا اللہ بیماری ختم کی یا اللہ زمان توبہ قبول کی یا اللہ پاکستان اللہ کریمہ اللہ ددی پشان سعودی عربستان یا اللہ ددی پشان عراق شام افغانستان ددی پشان بنگلہ دیش یا اللہ اسلامی ملکون یا اللہ خدا ددی عذاب نہ بچو ساتھی او یا اللہ اہل کفر دا پارے دا ایمان دا روڑو وسیلہ اگرزے اللہ اگویتا دا ایمان دا روڑو وسیلہ اگرزے گوری دا خیرابا نکا گورے خواہ نبی علیہ السلام خپکی گولے خیراکو ربا اگویلہ دا ایمان دا روڑو ذریعہ اگرزے چی ایمان روڑی خدایا خمو قدا ورطا موسیٰ علیہ السلام خبر میں کولا دا چاہ میں کولا علیکہ ماولکہ تاسی یری دلیے یری گئی ماں انشاءاللہ ایسم نشتا پوکم دا خدا سرا ما خو وظیفہ در کرے گا شیخ الاسلام تقی عثمانی سب اگے مبارکانو وظیفہ ور کرے دے بزرگانو زمان علماء دیوبند خدا سے خلق دے زبار بارن زمان علماء دا ڈاکٹران دی بس سیب علماء را اولگی دل میڈیا بارے کوئی فحش خوری زمان علماء ورطا وظائف ور کئی وی دا وظیفہ کوئی دا وظیفہ کوئی منگ در باندے دیر درد مندیو گرے رونو خواہ منتا دیر گرانی ہے تاسی دیر را باندے گرانی ولی استا وجود داد یو طالب پلار وجود دے داد یو طالب دا ترو وجود دے داد یو طالب دا ماما وجود دے زبتا دا پارا دعانا گوارم نو چاہتا بے گوارم تو خو زمان لا تیری تا زمان دا ضرور ٹکڑی منگ با عام انسانانو تو بالخصوص اسلامی ملکونو تا با دعا گوارو کو نبا گوارو نو چاہتا قوم راگے آپرین چاہتا موسیٰ علیہ السلام تا قوم وغاری باران موسیٰ علیہ السلام قوم روان کو دا جانی خورتا لارو لوی زید موسیٰ علیہ السلام قوم توی توبہ باسی اللہ نا باران غاڑی باران وریگینا واپس موسیٰ علیہ السلام راگے بیا دو رضی بعد قوم راگے اے نبی باران انشلو موسیٰ علیہ السلام وی رازی چی بار لان شو تو بو باسو بیا دا قوم لارو تو بید پارا بیا باران انشو بار بار بطللا موسیٰ علیہ السلام میں اللہ رب العالمین توی یا رب باران خطا ادرولے خدایا باران ولی نورے اللہ ورطوی استا پدی مجمع یو گناہگار مجرم ناستے اعلان اولگا چد دی مجمعینا یو گناہگار دے اغدی دا مجمعینا بہر لانشی زب باران اوروما موسیٰ علیہ السلام اعلان کی اے زما قوما دا اللہ دا خوانا پیغام دے تاسی کی یو بیمار سڑے ناس دے اگا گناہگار دے دا گناہ پا جرم باندی بیمار دے اگا دی قوم بانے رحمو کی چھ اللہ باران اوورے اگا دی لارشی او دی وزی مزدہ جی سمرہ خلق ناس تھی آزوی ملکہ دیزنہ شرابی پاسی گی نسک پاسی گی چاہدہ اوہو آغا پختو یو متل دے ویا اللہ دا حکمت دا زورا میں وہ ساتھی او دا مولا دا تورا میں وہ ساتھی مولا خود جی بدرنگی دا چاپلار با دی بیس پی نئی شیخان ناستی
د موسی علیہ السلام مقرب امتیان ناس دی. موسی علیہ السلام غصہ کے راغے ورتوی پاسا اے د رب العالمین باغی انسانا غصہ کے راغے کپان سیدلے لکٹیم درت دے خدای نبدی اخم چی ماتا دی معلوم کی. مجرم لپتا اولگی دلا چی خبر میدان تلار دا مجرم ناس دے زان سروی یا اللہ ڈرکی خزاو تپویگو یا اللہ. دیکھوا شیخان دا موسیٰ علیہ السلام ناس دی کغوا گنو تلاس کو مرب دوی تا پتہ لگی چاگا مجرم دادے کوچتی گما ٹول بنی اسرائیل تخکارم زرکی زان سر پشندو باندی دا سے لگے دے چخفل زان سر خبر کئی ربا زما در سر جوڑ دا زما توبا یا الہ العالمین پکم گناہ چی یا اللہ زما صوفی ما دا دین بعد بیا اللہ دا گناہ کو مناو زما توبا دا. موسیٰ علیہ السلام ادری دلو بیاوی اے قوما سڑے در کی ناستے سڑے دی پاسی گی او کپاسی گی نا آخری خبر دا بیا بشرمی گی. ناگہان دا مجرم اسمان تا گوری چی یا اللہ ما خودر سر جوڑا اکڑا یا اللہ کلیم دی غصہ دے موسیٰ غصہ دے ربا یا اللہ باران اووروا رب العالمین پشین اسمان باندی باران اوورولو. دا وقت نبی موسیٰ علیہ السلام میں اللہ تسجدہ لگولا ورتوی یا اللہ اسا پورے باران نو خونو یا اللہ راتا دی ویلی چی مجرم پاسوا دا دے ڈلی نخو سوگم پاسی دلی ندی یا اللہ او باران دی اوورولو قوم لدی دروغ جن کرما. دا خو جی بغن دی کار دیو کو ربا تا پخپلو کارونو خپوئے گی اللہ ما خو قام تول جی تاسے کہ مجرم دے تھارا تولی ربا ام مجرم پانسی دو ربا تا باران اوورولو. رب ورتوی اے زما کلیمہ آغی گناہگار مجرم زما سر جوڑا اکڑلا نچے ما سر سوک جوڑا اکی زیبے چاہتا خیمنا. موسیٰ علیہ السلام ویلو خیراتا ہو خیا خیر داس بے اوپی جنور سوک دے رب وی موسیٰ تاتے ہو خیا چھ خی برابر کی. موسیٰ علیہ السلام وی رب دا سوک ماتا خوی ہو خیا وی نا زما کلیمہ ما چھ تاتا خودلو بے ممی در تا خودلے وے کنا اگر ما سر پٹ دا سے جوڑا اگڑا چھ ربا زبا دا دین بعد دا گنانو کم او ممی شرمو اللہ پر دے رابان دے واچوا نجی دو گناہ کولو کہ میں چاہتا نہ دے خودلے دو توبی پا وقت کی خوی چاہتا من خیمہ ویرس مایرس نشتا. چین دی پا صدق ایمان روڑی امریکہ دی پا صدق ایمان روڑی برطانیہ دی پا صدق ایمان روڑی ویرس کمزے کدے تو توبی موقع ورکی چھے اے زما بندگانو توبہ باسی ما سر جوڑا ہو گئی ولی نافرمانی کوئی زما بغاوت کوئی زما. عزیزانو دی یونس علیہ السلام خبر میں در تکولا توبی خبر ہم یاد شوا توبہ بسنگ کو اللہ سرا پٹا بے کو انشاءاللہ اے چاہتا موے چھ مادا گناہ کولا رب سر پٹا وعدو کا چھ خدا دینا بعد ما با بربن پلمونہ قتل یا اللہ دینا بعد بے نگورو خدا ما با دخپل مسلمان بی عزتی کولا دینا بعد بے نکم اللہ ز ظالمم دینا بعد با ظلم نکم اللہ ما روجہ خوللا دینا بعد با روجہ نخرم خدا ما منز قضا کولو دینا بعد با منز قضا کم خدا ما دا قرآن کریم تلاوت نکولو دینا بعد با قرآن کریم تلاوت کم ما با مخ کی مور و پلار خپا کول دینا بعد با نخپا کم کم گناہ چی در کی دا غینا پا صدق توبہ اباسا اسم نشتا انشاءاللہ.